يا ولد شوف قدام شندا هين شندا انا ما في شوف ابو هين شوف موجود جوا ايوه امسك دقيقه مدير ايوه ايش ده هون هنا انت معلوم شندا زي كده اسود كبير اني يعني زي كده كبير ايوه شندا ايوه انت دويدا وين؟ انت بيت موجود؟ بيت دويدا اكيد اكيد طيب انت جيب شندا انا تندا ঠান্ডা ايوه تندا এক মিনিট হ্যাঁ اوكي يلا ايوه هو ايزي مدير ايوه انا شيل اندالهين ايوه شوف شوف هذا شندا شندا يشفيك انت ما في لا هذا من أندا يعني عارف أندا هذا مو شندا ايوه اندا شندا هذه اندا اندا ما يبقى اندا ايش فيك هذا مدير شوف هذا الهين هذا اندا মালুম আন্ডা ايوه এটা বড় হইলে পরে হইব ঠান্ডা মালুম আতিনি ঠান্ডা انت يبقى ঠান্ডা الحين ঠান্ডা